زي أقول تلفزيون إيرترايو عزوز سلامتنا تقبلوا زي خبركم تعزبتنا رعوس كنيات سنبل زخري مبل 3 عامات نازلتنا ناتمننا نلومي سوني 10 جنبوت فرق معلتن فرقان تدالوي زينا ومسنادو نفيلم لنا نمكتتالكم بخبر زعدم خالد محمد برهاني بأرساتكم جمر كل حرش حامل مالو أمام عبال نتفتات حرشان وتطاونة حرشان عادي أستوات ويقدر الله عبد الزبا سمينا وقيح ظهري شكنا اختابة السنة 95 ميتويت بسيحهم كاب انسساتات نابسب زمحلالف حمامات نمكتا تنقاغ خبر مزخاخر ضريبهم نزعبي خفال مبرغاوي قماقم أمريكا نداد الزعدل مرببات بالسايبر كم ستقعي تقليصهم روسيا كاب هاقرات معراب نزمت الزلوت زبوتات نممكات أبرتي عكم تسرح فليتا طالبان لسلسة معتاد تصنع تقصي ناي مقراز سبقمتي كم زوسد حبيرهم كاب زمسرت بتغلالا 5145 تمهارو امريق زلو كولج حرشه حمل مالو بوع فلتت زقسم عقمسب اب سراح بموفر اب معبال نطفتات حرشان وتتاونت حرشان عبي استواصو يقبرالو نطفتاتو بزملكت وكيل إيرينا يوسف إدريس زدالو زيناو تصبصبالو ميكيل تخلاي قرويو كولج حرشة حمل مالو أبنتت بكل حسابن قبرن بقع فلتات زقسم عغمسب بزا سلاسلو زلو مدبات معبال كل عينتات نتفتات حرشان اتتاونت حرشان عباس سوات صوي قبرالهم زي أب بقعات تمرغتي مرمرن سقار تكنولوجين مرمراو فتنتات حرشاو مخرن كالن رؤي قاسقاسا مزقيبو زلو كولج بسنة زراتي سنة فلتت انسسا أتكلتن فرتاتن حبت مريتن عكبابن مكل خال بقولن حكمنا انسسان كالن بدبلومان بديغرين زمرقم تمهارو أبستفلالي كبابيتات هاجرنا قلس حرشاو مدبات كوينوم كم زلو دي نايت كولج بروفيسور ولد أملخ أرأي قليتهم زي ناي مرمرن معبانين بهذا النورة مرمرن حتفات انتواهيلو أو اشتاء أكاديمياوي مدات وقيرون هذه مرمرن مستمهارن فلالي خال زي رأيكونا بحار مرمر وصنات يكون مبر نعم حجي أم مرات عينت زرعتي أب سنة محرس أب حمامات أساقون أب ماي فعوم رأيا وذاتن مرمر حمدن ماين معك أبن كي ترفه أب ناي تريد بطنعته من حد مرمرات خايدة من أبن حجي حمد أمتخا في الريام منت ناي تحمد من الله حساقون حمامات من الله مرو زري بطنعتي كايدلو زخيل لابوراتوريتات ألو كولج حرشة حمل مالو أب كلتشحن حموشن كابز مسرت أبزا كايدوم أساس سلسة مرقطاتات 54 بماستريت ديجري كلتشحن 420 بقداماي ديجري كلتشحن 671 دما بدبلوما بتغلى لا حموششحن 245 تمهارو كم زمرقة زحبرة بروفيسور ولد أملاخ بقعتنا بركتون تمهارهم أبوتا سرحن مفلات بزا كايدو أفنا ومصنعتي زعقب مخانو زنفت وصيت كم ترخبه بمتكاس نزبلت وصيت ناب قبراو تمرت خدفو حبريتا كم ترخب أرديوم بقعت كولجات استفلالي مقاكنيتات زلوويو زبله بروفيسور ولد أملاخ كولج حامل مالو بكاريكلم بقعت ممهران مسلاتياتات أبيات نبابن لاباراتوريتاتن كمون ببقعت مرقات تمهارون كالوت رقحيتاتن كمزن كله بقوع مخانو بمقلات كابتو كولج استمرقو أبصر حديقاتات بمئزان نتفتات معك أب حمدن ماين حلوات أنا أنسسا مكل خال حماماتن بالعاتن مبزا حمروت زرئي كمون ممعبال حملتن فرتاتن أدمعن نتفتات يسلاسلو كم زلو أبريوم كولج حرشة حمل مالو أب معبال عقم سوون الصوتو ترى بزملك الدماء أب رستي بوشتاو عقميزة كايدو نتفتات أب سحالة عصرت حموش عامتات العلي 8 ناي ماستريتن دكتوريتن تمرتم نخقط صلو بمهدرة تمرتي ناب سفر عليها هاجرات كم تلاقو بمحبار زي أبزا كايدو مسرح ممهرن مستمهرن كمون ناي مرمر نتفتات روي بلج أكم زلو قليتهم عمت ناب سفر عليها هاجرات نلعلواي تمرتي خوديوم نابن حاجة أكتشفنا 10 شعبتن شمونتهم مهران
لعلواي تمرتي تسديدهم كواتهم كلتين دكتوريت شخاء ماستريت ديجري تسديدهم عبد الحج جزاء درجة شدشتين ماستريت ديجري عصرت على الدكتوريت ديجري خدوا عدل تواهيون توم مهارات من العلواي تمرتي ناب عاد روسيا ناب تشاينا ناب هنغاري ناب جابان ناب هندي يوم خدوا ولو محجوين ناب كينيا خيدهم تمهيرهم تمرسوا حجوز حلفة عصرت حمشت عمتات انتريدا درجة قصرهم ما لعلي سمانة زبون ماستريت دكتوريت ديجري تمرتن ناب تفاعل هاجرات تسيدهم الله مالتي دين كولج حرشة حمل مالو بروفيسور ولد أملخ أرأيا مودعتا ناي ماستريت ديجري تمرتن حرشاو مرمرن بزل على بمقصال ندك وصاي ممهران متكا كاب كند مدبات كولج مخان بمتكاس تمهارو نتعاودي كمورصن كلو بسمعيت ويدفي زيكونه اقداسنتو تገንዚቦም كاتو تلابيوم أب لمعت حملتن فرتاتن ككاد بالسنحة كل مدياوي تعرتات أب صفحات زلمع مريتن متن توتاونتن تعطات في عبيتيو تمزجي بزالله نازل بزملكات هزباوي ركبات منيستر حرشان زلاخو زينا وتصبصب أرسم أسمورم كتوربيا منستر حرشا أبز حلف عمتات مسفح لمعت حملتن فرتاتن توتاونتن بزت عمز مسجن فتات أبي مرقاس وحسنة مهرتي رؤي لوتي كم زمت أجليتهم أبتي منستري حلا في أهادو لمعتات كلتي عطو إرمياس اسم الله كم زحبرو قبل معت حملتن يزنت فحارسة قصري بالعلي شوعات عطفيك والسخن كله بومنصر مهرتي حملتن فرتاتن بتعطات في عابيلهم أبزوان زيك قدام نتوهيبهم زسرح لهم زلو قند أحملتي دنش شغورتي قوع كوميدرة كاولو سالاتان قسطان كخونن كلو بدمر دما قبل على 10 هكتار يلمع لهم أبتنا أحملتي ترى متنا هذا أبت الصفحات أبتسعان كلتن 14,731 هكتار زنبرة أبزك زازي نب 10,720 هكتار كبيرو إلنا هنزارب نخلنا زها بربعة عزفي عبيت عريق إلنا كنزارب نخل أبزي بتنا صفحات مدى يخون كله أبتنا إتوتك زبل تراهوين هذا أبتنا إتوتك أبتسعان كلتن 425 كلتا زنبرة إتوت أبزك زازي أب إسرع نب أستاذ كلت 3.5 مليون كنتال عبي إلنا هنزارب نخلنا زها درجة بشدش تعزفي عبيت عريق إلنا كنزارب نخل فرتات بزملك الدماءاتو إرمياس بدمر أستاذ 5 هكتار بأرانشي ليمين مندرين بانانا بابايو زيتون تمري مانغوس كمون نايزحل فرتات لميعو كم زلو قليتهم أب فرتات 9 كلتن كدمر كلنا 200 هكتار زنبرة أب كلتشحن عسران ناب 4,797 هكتار كبير اللماتي زها هره هلا عسران شتشتن عزفي عبيت عرينا هنزارب نخلنا ماتي أب أتوت مداين تلا مزينها أب ناي فرتات يتزارب جله أب 9 كلتن 10,300 كنتال زنبرة أتوت أب زقزازي أب تشحن إسران مالته نبأسات 9,463 كنتال عبيت عري زخاب بالسبعة عزفي عبيلنا زارب نخلنا مالتي أب تمري كاب زيرو أب ولا 220 هكتار إنا زلنا زها كم تزفلت بناي تشويكاتر كم نامر مز بالمثل كادو كم بملك التاو هاتيو زلمع زلي أتوتاونتن زلمع زلي رشام مرصات زرعتي كم متأتتاو كساب بهرياو دخعن كومبوستن بمتقام حارسوت وحس فريات كقربو قصال سلطنهاتن قسقاساتن كم زكايت تقيسو دما بتقلالا ناستات 100,000 حارسوتن نلعل 5,000 كيلوات حرشان بقبرن كل حسابن زتسني سلطناتات كم توهبه افليتهم أبز التفلالي بوتات هاجرنا زسرح زلونا أشتون عبيتن ديكاتاتن رهياتاتن أب موحاس من جز 6 تريتن لمعجرا دينن عبا أستوات أو يقبرو كم زلو يفلات
ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ሸፈነ ክታበት ህጻናት 95 ሚእታዊት ከም ዝበጽሐ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ኣፍሊጡ ብመገዲ ክታበት ጥዕና ህጻናት ንምውሓዝ ክካየድ ብዝጸንሐ ዕቱብ ጻዕሪ 6 ጥራይ ዝነበረ ዓይነታት ክታበት ኣብዚ እዋን እዚ ናብ 12 ክብ ከም ዝበለ ዝሓበረ ሓላፊ ኣገልግሎት ጥዕና ስድራ ቤትን ኮምን ኣቶ ዘድንግል ጎርጎርዮስ ንፍዮን ፖሊዮን ዝርከብዎም ሓደገኛታት ሕማማት ከም ዝጠፍኡ ሓቢሮም ብዘይካዚ ናብ ትካላት ጥዕና መጽአን ግቡእ መርመራ ናይ ዝገብራ ነፍሰ ጾራት በኣስታት 200 ሚእታዊት ኣብ ትካላት ጥዕና ናይ ዝገላገላ ድማ ብልዕሊ 600 ሚእታዊት ክብ ከም ዝበላ ነጺሮም ኣብ መወዳእታ ኣቶ ዘደንግል ተረኺቡ ዘሎ ኣተባባዒ ውጽኢት ድምር ናይ ኣድማዒ ፖሊሲ ውህደት ኣካላት ጥዕናን መምሕደራትን ኣብ ህዝቢ ሰሪጹ ዘሎ ንቕሓትን ምዃኑ ብምጥቃስ ተራ ኮሚቴታት ድሕነት ኣደን ህፃንን ኣብ ምውጋድ ክሽቦ ደቂ ኣንስትዮን መርዓ ትሕቲ ዕድመን ሞጊሱ ካብ እንስሳታት ናብ ሰብ ዝመሓላለፉ ሕማማትን ሳዕቤናቶምን ንምግታሕ ሕብረተሰብ ጥዕንኡ ዘይተረጋገፀ ጸባን ስጋን ካብ ምዕዳግ ክቁጠብ ከምኡውን ዘይፈልሐ ጸባን ዘይበሰለ ስጋን ከወግድ መዘኻኸሪ ቀሪቡ ኣብ ጨንፈር ህዝባዊ ቁፅፅር ዞባ ማእከል ሓላፊ ኣሃዱ ቁፅፅር ድሕነት ጸባን ስጋን ኣቶ ሰምሃር መለስ ጥዕንኡ ዘይተረጋገፀ ጸባን ስጋን ዝኸትሎ ሳዕቤን ቀሊል ስለ ዘይኮነ ኩሉ ዜጋ ንድሕነቱ ክብል ግቡእ መርመራ ዝተገብረሉ ስጋን ጸባን ክጥቀም ተላብዩ ኣብ እዋን በዓላት ንግደትን ዝክርን ስጋ ጉዚ ልሙድ ምዃኑ ጠቂሱ ድማ ኩነታት ጥዕና ናይተን ከብቲ ንምርግጋጽ ኣብ ምሕረዲ ስጋ ክሕርድወን እውን መኺሮም ጸባን ውፅኢት ጸባን መስሪሕን ዝሸጣ 12 ናይ ግሊ ትካላት ከም ዘለዋ ርግኦ ሪኮታ ብራሕ ሞሴሬላ ጠስሚ ብሮ ሞርተዴላን ካልእን ንዓማዊል ከም ዘቕርባን ዝሓበረ ኣቶ ሰምሃር ጸባ ብክንክን ምዘይተሓዝ ንጥዕና ሓደገኛ ከም ዝኸውን ዕቱብ ምቁፅጻር ከም ዝግበረሉ ጉድለት ምዝርከቦ ድማ ምስ ጨንፈር ሕግን ስርዓትን ብምውሃድ ነተን ትካላት ሕጋዊ ስጉምቲ ከም ዝውሰደለን አብሪሆም ወነንቲ ትካላት ውፅኢት ጸባን ስጋን ኣብ ዝሃቦ ሪቶ በትግቡእ መስርሕ ዝሓለፈ ፍርያት ንዓማዊል ከም ዘቕርቡ ብምሕባር ኣብ ትሕዝቶን ኩነታትን ፍርያቶም ዝግበር ቀጻሊ ምቁፅጻር ኣብ ስርሖም ኣዝዩ ሓጋዚ ምዃኑ ገሊጾም ኣብ ፍቆዶ መንበረ ኣባይትን ጎደናታትን ዝሽየጥ ጸባ ንጥዕና ጎዳኢ ክኸውን ከም ዝኽእል ዝሓበሩ ተጠቀምቲ ብወገኖም ዝምልከቶ ኣካል ግቡእ ምክትታል ክገብረሉ ተላብዮም ኣብ ዞባ ማእከል መንእስያት 37 መንግስታውያን ትካላትን መምሕደራትን ዞባታትን ዝተሳተፎ ቡያ ዝተሰመየ ውድድር ታሪኻዊ ፍልጠት ብ7-8 ግንቦት ተኻይዱ ዕላማት ውድድር ብቐንዱ ኣብ ታሪኽን ምብራኽ ፖለቲካዊ ንቕሓትን ዘተኮረ ምዃኑ ዝሓበረ ሓላፊ ሃማመተ ዞባ ማእከል ኣቶ ሳምሶን ክፍለ ብሃገር ደረጃ ኣብ ዝካየድ ውድድር ነቲ ዞባ ወኪሎም ዝሳተፉ ንምምራጽ ከም ዝኾነ ገሊጾም ኣብ ነፍሲ ወከፍ መድረኽ ንዝተዓወቱ ሽልማት ተዓዲሉ እዩ እዚ ብመንእስያት ሰራሕተኛታት ጀሚሩ ዘሎ ውድድር ኣብ ተምሃሮ ስድራ ቤታትን ኣባላት ሰራዊትን ክቕጽል ምዃኑ ካብ ኣዋሃርቲ ናይቲ መደብ ዝተረኽበ ሓበሬታ ይነጽር ዜናታት ውሽጢ ሃገር ኣብ ዝፈጺምና ኣለና ንዜናታት ወጻኢ ክንምለስ ኢና ምሳና ጽንሑም روسيا ካብ ሃገራት ምዕራብ ንዝመጻ ዘሎ ተጻብኦታት ንምምካት ኣበርቲዓ ከም ትሰርሕ ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን ኣፍሊጦም ፕሬዚደንት ፑቲን በአጋጣሚ ትማሊ 9 ግንቦት ኣብ ጎደናታት ከተማ ሞስኮ ዝተኻየደ ወተሃደራዊ ምርኢት ኣብ ዝሃቦ መግለጺ ሃገሩ ረብሓታታ ንምሕላው ወተሃደራዊ ዓቕማ ከተደንፍዕ እዋን ምዃኑ ኣረዲዮም ኣብቲ ወተሃደራዊ ምርኢት ልዕሊ 12,000 ኣባላት ሰራዊትን ብርክት ዝበላ ዘመናውያን ነፈርትን ከም ዝተሳተፉ ተፈሊጦም እቲ ኣጋጣሚ ብጂኦፖለቲካዊ ረብሓታት ምስ ሩስያን ዘይተቓድዋ ሃገራት ምዕራብ መልእኽቲ ዘመሓላልፍ ምዃኑ ወተሃደራውያን ተንተንቲ ይገልጹ ሩስያ ከም ኣካልቲ ወተሃደራዊ ዓቕማ ንምድንፋዕ ከተካይዶ ዝጸንሐት ንጥፈታት ኣብ ዝሓለፈ ቀረባ ዓመታት ልዕሊ ፍጥነት ድምፂ ኩንጨፍ ዝኽእል ዝተራቐቐ ሚሳይላት ንፈተነ ከም ዘብቅዐት ኣይርስዕን ሃገራት ምዕራብ ሩስያን ቻይናን ዝዓብያ ስጋኣት ምዃነን ክገልጻ ምጽንሐን ጸብጻባት ይሕብሮም
عطو ጉጅለ ጣሊባን ብምኽንያት ዒድ አልፈጥር ንሰለስተ መዓልታት ዝጸንሕ ተኽሲ ናይ ምቁራጽ ስጉምቲ ክወስድ ምዃኑ ሎሚ 10 ግንቦት አፍሊጡ ብመሰረት ስጉምቲ ጣሊባን ናብ ልዕሊ ዒላማታት መንግስቲ አፍጋኒስታን ከካይዶ ዝጸንሐ መጥቃዕታት ሙሉእ ብምሉእ ደው ከብሎ እዩ ይኹን እምበር ኣብ ልዕሊኡ ዝኾነ ተጻብኦታት ምዝካየድ መልሰ ግብሪ ክህበሉ ምዃኑ ኣዘዝቲ ናይ ዕጡቕ ጉጅለ ሓቢሮም መንግስቲ አፍጋኒስታን ነቲ ብጣሊባን ዝተወስደ ተኽሲ ናይ ምቁራጽ ስጉምቲ ብእወታ ተቐቢልዎ ኣሎ ቅሉላ አፍጋኒስታን ምዕራፍ ኣብ መንጎ መንግስትን ጣሊባንን ክካየድ ዝጸንሐ ዲፕሎማስያዊ ርክባት ዛጊድ እወታዊ ውጽኢት ኣይተረኽቦን حيل بحر أمريكا بحبو أطوار كتسجاجر كم فتنة نزجل جالبا أبا هجراوي مايات بحري عرب كم زحز أفليتهم. تابس هالست زي بستخيد السرعات تحزت وان النتازي تحبر جالبا سرحت روسيا وتشاينا نزخنا أطوار 90 من برايو حيل بحر أمريكا زجل الظلام. انتقنا جناها تجالبا كابي كم استبجستن نبي تجعز كم نبرتن زجلت زرزر حبرتها زاجت يلن. ኣብ አፍጋኒስታን ብሸሞንተ ግንቦት ኣብ ቤት ትምህርቲ ብዝተኻየደ መጥቃዕቲ ቦምብ ተማሃሮ ዝርከብዎም ብውሕዱ 70 ሰባት ከም ዝተቐትሉ ማዕከናት ዜና ቃሊሐን በቲ ኣብ ምዕራባዊ ሸነኽ ከተማ ካቡል ዝተፈጸመ መጥቃዕቲ ሁስያት ዝርከብዎም ልዕሊ 160 ቆሲሎም ብምህላዎም ቁጥሪ ሙታት ክዛየድ ከም ዝኽእል ግምታት ኣለዎም ነቲ መጥቃዕቲ ዝኾነነ ፕሬዚደንት አፍጋኒስታን አሽረፍ ቃኒ ንዕጡቕ ጉጅለ ጣሊባን ቀዳማይ ጡርጡር ገይርዎ ኣሎ ይኹን እምበር ጣሊባን ነቲ መጥቃዕቲ ከም ዘይፈጸሞ ገሊጹ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ውድብ ሕብራት ሃገራት ነቲ ኣብ ከባቢ ቤት ትምህርቲ ዝተፈጸመ መጥቃዕቲ ብትሪ ኮኒንዎ ኣሎ እዚ ከቢድ ሰብኣዊ ክሳራ ዘወረደ ፍጻሜ ኣሜሪካ ብኣፍጋኒስታን ኣዋፊራቶ ንዝጸንሐት ሰራዊታ ክትስሕብ ኣብ እትጅምረሉ ዘላ እዋን እዩ ዝስዕብ ዘሎ ገለ ወገናት እናሓየለ ዝመጽእ ዘሎ ሽበራዊ መጥቃዕታት ነቲ ናይ ምውፃእ መስርሕ ከየሰናኽሉ እኳ ስጋቶም ይገልጹ እንተለዉ ኣሜሪካ ግና ብምስሓብ ሰራዊታ ብመጥቃዕታት ጣሊባን ዝሰናኽል ከም ዘይኮነ እያ ትሕብር ዘላ ኣሜሪካ ኣብዚ እዋን እዚ ኣብ ኣፍጋኒስታን 2500 ወተሃደራትን ኣስታት 16000 ሰራሕተኛታት ህንፃን ከም ዘለዋ ጸብጻባት ይጠቕሱ ስብርባር ናይታ መደበር ጠፈር ንምህናጽ ዘኽእል ኣቕሑ ንምብጻሕ ዝሓለፈ ወርሒ ሚያዝያ ዝተለኣከት ሮኬት ቻይና ብሸሞንተ ግንቦት ኣብ ህንዳዊ ውቅያኖስ ከም ዝወደቐ ሰብ መዚ ጠፈር ቻይና ኣፍሊጦም እታ 180 ኩንታል ዝኽብደታ ሮኬት ኣብ ጠፈር እንከላ ተባሪዓ ስብርባራ ብዘይ ዝኾነ ጉድኣት ኣብ ውቅያኖስ ከም ዝዓለበ እቶም ሰበስልጣን ብተወሳኺ ሓቢሮም ኣሜሪካ እታ ሮኬት ሰብኣውን ንዋታውን ዕንወት ከተውርድ ከም ትኽእል እኳ ጠንቂቓ እንተነበረት ቻይና ግና ዝስዕብ ክሳራ ከም ዘይህልያ ክትሕብር ጸኒሓ ቻይና ኣብ 2022 ክዛዘም ምዃኑ ዝገለጸቶ ናይ ገዛእ ርእሳ መደበር ጠፈር ተሃንጽ ከም ዘላ ዝፍለጥ ኮይኑ ኣብ መስርሕ ህንጸት ዘገልግል ኣቕሑ ንምግዕዓዝ ሮኬታት ክትውንጭፍ ጸኒሓ እያ ቻይና ኣብ ወርሒ ግንቦት 2020 ዝወጨፈታ ተመሳሳሊት ሮኬት ኣብ ግዝኣት ምዕራብ ኣፍሪቃዊት ሃገር ኣይቨሪ ኮስት ከም ዝወደቐት ዝሕብሩ ጸብጻባት ከፊላዊ ንዋታዊ ዕንወት ኣውሪዳ ምንባራ ይገልጹ ዝዓበየ ክፋል ዓለም ማያዊ ኣካል ብምዃኑ ካብ ጠፈር ናብ ምድሪ ዝንቆት ተፈንጂ ኣርባዕታ ሳሕቲ ጥራይ ጉድኣት ከም ዘውርድ እዮም ክኢላታት ዝሕብሩ ኣብ ጊኒ ኣብ ዘይሕጋዊ መዕደኒ ወርቂ ብዘጋጠመ ሓደጋ ምህማም መሬት 15 ሰራሕተኛታት ዕደና ከም ዝሞቱ ካብቲ ከባቢ ዝተፈነወ ዜና ረድዩ ድሕነት ሰራሕተኛታት ኣብ ግምት ዘየእቱ መስርሕ ዕደና ጠንቂ ናይቲ ኣብ ሰሜናዊ ምብራቕ ጊኒ ዝሰዓበ ሓደጋ ምንባሩ ሰብ መዝቲ ሃገር ሓቢሮም ኣለዎም ኣብቲ ከባቢ ኣብ ዘይሕጋዊ ዕደና ወርቂ ዝተዋፈሩ 10ታት ኣሽሓት ሰባት ከም ዘለዎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሶም ኣብቲ መዕደኒ ዘጋጥም ተደጋጋሚ ሓደጋታት ምህማም ህይወት ብዙሓት ሰባት ከም ዘጥፍእ ይሕበር ዝኸበርኩም ተኸታተልትና ነዚ ሰዓት ዝተዳለወ ዜና በዝተፈጺሙሎ ደጊምና ርሑስ ቅንያት ጽምብል ናጽነት ብሩኽ መዓልቲ